اسے لگے سے افتتاح نہ ہو داغے داغے ویزر کو آکی بی ایس کے ساتھ ہوئی کیونکہ حکومتی اکوپمنٹ تھے اور حکومتی عہدیدارے میں پائی کے جو مسئلہ راغلے وہ لوگوں کو بیان کرو کہ مسئلہ حل کے کتنے یخنے کے خلق تو پرابلم نہیں اسے لگے اس سکیم سے افتتاح ہونا اور شی دا سپاٹ ویزر کو پر اور اسے لگے زمون دا روڈ اور دا الیکٹریفیکیشن لیکن دا بعض کسان سمید نیم رال مکلیشی چھے محترم انتیس افتا انفارمیشن نو سر فرما پھر جلب زیادی دا ہوتا ہے کسان رانڈا ہوا ہے کہ چلو تغاری ہے کہ جاہت جو ہم اوکیل جائے لانا رہا ہم پاگے مخب آنے لگ روز تو رہا ہم چکل پولیس رہا ہم آئیرہ کہ جنگ کے دولوں سے دوری گی اور دگا چکل ندی ورکرانی نام دمون دنوں نے دی اور دمون محترم ہوتی ہے جو جائے لاتے رہے تو دادا شیر اکر دمون ایک پروجیکٹ ہے حکومتی کسان ہی صبح کے مدتی کیا ہے گورنمنٹ کے مرکز کے اندے اور دا خدا سے زیادہ گیا سے کہتا ہم نوا بیسیکلی خدا روڈ ہو دا الیکٹریفیکیشن ہوا اور یہ اکوپمنٹ کے کندے دل سے دلے کہ یہ زی کے کندے نو سوٹ نا سامولی ہوتے 200 کے ہاں لگا زی کہ یہ اکوپمنٹ دا گیس کے لیدرے ہو آئی مانی دا گیس والا کسان پری جی تا ٹی بی ایس ہوئی ناغل کہ ما پر خیال جدہ بچہ دا کینی کہ اصلا ورکل گی دی چھتا دا گیس اکتے تلا را روان دی دا گیس اکتا گام ہو زمونگ آخر ساکھ دے جی صوبائی حکومت ہم زمونگ دے مرکز ہم دے وہ سوال موسا ایک عرب کتے منظور اکتے پہلے زمان اور فنڈ داگی جو ممبر نہیں رہا گلی دا موسا دا گیس اکتا گانے لکی کے پک ہم زمونگ لانشتا ای پی کے چھو ان کے فتانی منگا ہو کرنے کے زمان کے فنڈا نما دے اپل ملگو دے تدام بلی دی چھے دا چکم دا سابقا دا مازی دور کے کم دا گیس اسکیمونی دی نما کو خیر اکو بطی کسان تھی میں احتیاطاً آگ اسکیمونی لگو دا سر اکتی تالم نز بکم چھے دا 2018 الیکشن نمخ بچا تا چا منظور کلی دا 2018 نقص چھے کم فنڈ وہ زمان منظوری گی اغیل منظور گی اغیل آنے میں دو شئی ما پکل گی دے نومبر اینڈ تا یا دسمبر پر بند شد آئی کے جاب نمبر زروزی خدا نہ نہیں ہمارا خیال کیا سے سبق اس متے سر دین سے ایکسس ہم تک کو خدا خوا مکھے مانے پولیس و معاملات کم کو اس سے خاص سونا اور لوگ احتجاج او شو یہ بد مزگی ہوتا کہ جو ہے کہ زمین اور کران کے ساتھ میں چھ بھی دیتا ہے تو نہ مخترا بھی کہ بدرے کا سال پولیس سے لگی چاہے تو وجہ نہ تھا پتہ کا حوالہ پر استا سو جو کمور کر دی تھا اگے زخموں کی تدابیر ہو سکتی ہے تو یہ انفارمیشن ما کم سے کہ پاسپورٹ ہوں نہ تو نہ کہ وہ دل ورا بیا پولیس والا ماته دا وی جره سو پر موږ حالات کنټرول کړی نه تاسو بنره زمو د سنت تاسو نو قانون لاس کې نه لو نو په دی وجه کله زورم بیا خپل تک پروم نو سم مسله خاص نه هو کې دي چې د سلاتي چارج کې ده چې هغه امن راولي نو هم خپل چا ما ته پنه چې سو په ځکه نه دی لګ دی اړ دی او بهر زما به سي ریکوست دی چې حکومت ته صوبای دی مرکزی دی نو چې دا کومه پارټي دی نو په کار دا چې دای کسان دا د دې مخور کې هیڅ خپل کارونه نه کوي قانون دی په بل سو کې اور چونکہ دیدہ اپوزیشن ایم پی ایس دینا اپوزیشن ایم پی اے بیسیکلی کار دا لیجسلیشن سری اور دا ایدہ باوجود ہم چھے پسیشی دی آواز کرنے میں خالے جاتا دیسی نہیں ہوگا دا خو پیزی کلی ہو زمین دا فل فنڈ کارو اور زیادہ سے لیوی کارو میں اسے اوڑی کشن دے روڑا جو ٹرانسفارمر خدا خوا چھے پر مخابہ نے ما زمین ملگر رو سبر نکار رو اسے دوکھو خیر اگر مخیر دا سے لام درم ضرورس تو برالا جی کل حالات کنٹرول شی میسل خود ہم طرف دا دے چھے لکھا دلاخی دا خیر کار کھول پکار دی سو کالے قدم کھول پکار دی اور جنگ جگڑوں سے نہیں جڑے گی دمکوں نے سے نہیں جڑے گی غلط تقریروں سے نہیں جڑے گی ذمہ وار عہدہ دادا ایم این ایم دا ایم پی اے دا ماسر خیر و خاتون نے سنگا ہم پتہ ہوئے ہم نور ہم زیادہ احتیاط کو نور دم سر سری ہم غرور دے ایک پل سیاست کے مو پل سیاست کو خدا دے شلکا مرکزی صوبائی حکومت دے چائی نو غیب لازمن دے شی تپوس لذی لا کہ وزے کہ بجلی خراب ہو جے تپوس لذی وزے کہ کوئی خراب ہو جے تپوس لذی کہ جنوں خلق کون تپوس کے اس کو فرض کا ادے دے دا پوزیشن ایم پی اے سے بیا کو چاتو مو دا بہت سو کار زکنے کی حکومت کا سامنا پکلو کار کی ako munga da bijlet a posle nazu munga da guest yo shi to posle nazu munga pul to posle nazu yo zeki da skulke se problem de chat word de le de ya rot karate ako zamu zamu arida ako mati kasan che saba mun gamen ni ne bebel sudzi wala da wa ki jista so alta ke kam ene pratida au ji ta stra wazarat tam de au ta so ne ne no de wa ki sa so da se rakem mun subir awani de de دې ټایم کې هم د لمونګا اولنی ټایم کې فوز کړ کې اپوزیشن کې ومنه مونږ به ډیر عمل دخل مرکزی شینو کې نه کو دې موږ خپل لپاره مې بیس منظور کړو حاضر سات زموږ الحمدلله ته تقریبا 1.4 کروڑ په د ګیس منظوري شوې ده جواب نمبر به د دسمبر پورې راشي او سره سره 44 کروڑ په زموږ نه پاک پیډبلیو ډی روډز دي دا نن روډم د پاک پیډبلیو ډی روډز حوالے سره سم